السلام عليكم، صباح الخير الحاج. سلام رشاد، صباح. روحت من الجزائر ولا مازال؟ انا في الطريق. مشيت البارح بعد ورا الماتش. ايه. على قداه لحقت؟ 12. وما لقيتش السيره الحاج. والو. ربي معاك ان شاء الله. كش ما كاين دي كونسيكونس ولا والو؟ نورمالمون ما كان والو. انا هضرت البارح مع قربان سعيد المجي حداش على كوميسيون. هضرنا مليح، قال لي ما فيها والو، قال لي بالعباس إليميني، قال لي ما فيهاش ما فيهاش قالوا il a été éliminé sur terrain. Donc la faute a été commise, d'accord? Oui. Et ça rentre dans الخانة تاع الفوت تكنيك. الحاج باسكو عندنا، شوف، عندنا حنا في الفوروم والسيت على بالك الغاشي جوسكا بريزون او يغلي تضارب الاراء، كل واحد واش يهضر، بكل يستناو في اون ديسيزيون فيرم. لا ترى ديجا البارح ما حتاش انا ماشي فاهم، تكلمنا فهمتوا كل لافورت كيفاه اندارت، فهمتوا بلي القوانين تاع الفيدراليه ما تمنعش اللاعبين فريقه بثلاثه يكونوا فوق الميدان. فهمتني؟ هذه في لو كوتي كوب الجيري شامبيون سير كاين لارتيكل 97. L'article 97, on ne peut pas l'appliquer sur la Coupe d'Algérie. C'est une faute technique. La faute technique, il dit que c'est au capitaine d'arrêter la partie et de prendre de formuler des réserves techniques sur le terrain. Or que moi me dérange, fin de partie me dérange, الثاني بعد خلاص جاوا نيجوسيو يحوسوا يجوا يا ريزيرف، ولا هنا الحاكم ما طبقين لنا القانون، فهمتني؟ وقال لهم الحقوق تاعكم راحت، وهنا بالكا كيما يقول الاخر لا سول سانكسيون اللي عندنا راح يتعاقب لو سيكريتير بلوس لو جوار بلوس اون اموند. هذا مثلا ان شاء الله ربي يكون معنا ان شاء الله. هذا مثلا et dans les pires des cas, je dis. Dans les pires des cas, c'est un match à rejouer, là, maintenant. Dans le pire des cas. Dans les pires des cas, parce que maintenant, je suis quand même, dans les pires des cas, peut-être qu'on joue le match, là. Inch'Allah.